وش اتکے مہروانیں چاروکاں، سیرگندے یک نوکیں نیادے، نوکیں پوڈکاسٹے۔ مرچی ہما ہستی ما گوما گون انت گوں، نیشنل پارٹی ءِ وھد ءَ راہشون ءَ، بی ایس او ءِ تہا در اتکگیں یک مردمے، بی ایس او ءِ بنداتی دہر ءَ ہما کہ چست و ایر بیتگ ہمودا گون بیتگ۔ و منی وش بہتی ایش انت کہ بی ایس او منی سجن ءَ چہ شتریں سبجیکٹ انت کہ من مدام آئی ءَ واناں و آئی ءَ چہ ریلیٹڈ اگاں مردمے منا رسی، منی واہگ ہمے بی کہ من گیشتر آئی ءَ چہ بسکاں۔ واجہ اشرف حسین صاحب، میر صاحب، تئی سک باز منتواراں تو مارا وہد دات۔ وش نام بات۔ سر، ما انیگیں دار سیاست، گوادر ءِ چست و ایر، اشاں و کائیں، بلے انچو کہ من گوشتگ کہ بی ایس او منی ہما دوستریں سبجیکٹاں چہ یکے۔ من لوٹاں بی ایس او تو کدی بی ایس او جوائن کو، کجام دارا، ہمودا چہ اسٹارٹ کنے و پدا کائیں۔ واجہ، مئے کرا بی ایس او کہ بنت 67 ءَ، جی ہو۔ گوادر زون اگست 69 ءَ، ما اے ٹائم ءَ استیں وانگا اتیں نومی جماعت ءَ۔ ماڈل ہائی اسکول ءَ؟ جی، گوادر اسکول ءَ، ہائی اسکول ماڈل انی کنگ بیتا۔ اچھا۔ مئے زمانگ ءَ گوادر ہائی اسکول بیتا۔ جی ہو۔ گڑا ہما ڈاکٹر حئی کہ گوادر ءَ اتکگا، ڈاکٹر حئی ءِ سرپرستی ءَ گوادر زون ٹہینگ بوت۔ جی ہو۔ ڈاکٹر نذیر احمد بانا گوادر زون ءِ صدر بیت۔ جی ہو۔ علی عیسیٰ نائب صدر بیت۔ جی ہو۔ اور مان سنگھ گوادر زون ءِ جنرل سیکرٹری بوتاں۔ اے اسکول ءِ زمانگ ءَ؟ اسکول ءِ زمانگ ءَ، ایوبی دور ءَ۔ جی ہو۔ او اے زمانگ ءَ من چو اشکتگ ءَ، من نزاناں من جاگہے ونتا منی دیما کپتا یا من مردمے دپا اشکتا، من پکئی ءَ یاد نہ کہ گوادر ءَ دو سئے روچ ءَ ہمے وڑیں جاور بیتگاں، ہمے وڑیں زرمبشے بنا بیتا بی ایس او ءِ کہ گوادر تو بگوشے آؤٹ آف کنٹرول بیتا۔ اے شمارا یاد بی کجام زمانگ ءَ؟ اے بی ایس او دور نہ بیتا۔ بلے۔ اے ٹائم ما ہفتہ وانگا بیتگیں، ما و تقریباً سروک بیتگاں، ما ہفتی جماعت ءَ بوتگاں۔ جی ہو۔ اے ایوبی آمریت ءِ خلاف ءَ جی ہو۔ یک نفرت پورا بلوچستان ءَ کہ بیتگ ءَ۔ جی ہو۔ مئے ہفتے کہ استیں شہید کہ پھانسی داتا تہ نواب نوروز ءِ فیملی و بلوچستان ءِ، گڑا یک بلوچستان توکا بے چینی ءِ استا۔ جی ہو۔ بے چینی پدا گوادر ءَ سک باز ءَ کہ گوادر ءَ سیاسی اویئرنس سک باز ءَ۔ جی ہو۔ لہذا پدا ایوبی دور ءِ ہما ظلم، زیادتی، سیاسی ورکراں پریشان کنگ، جی ہو۔ اسکولاں توکا مداخلت، اسکول توکا آ زمانگ ءِ چیئرمین کہ عبداللطیف بوتا، آئی ءَ وتی استیں گوں مختلف پولیس آرتگاں، جی ہو۔ اسٹوڈنٹ اسے ہراس کتگاں۔ اے دوران ءَ یک جنرل ءِ نفرتے بیتا۔ مطلب اے دور ءَ باقاعدہ گڑا سیاسی تنظیم گڑا نیست کہ اشاں لیڈ کنگ ءَ کہ بی ایس او ءَ رندا 67 ءَ جوڑ بی، اے گڑا اشاں لیڈ کئے کنگ ءَ، اے اویئرنس کجا چی اتکگ ءَ مردمانی تہا؟ پرچہ کہ بنیادی ادا کہ تحریک کہ بیتا، جی ہو۔ پرچہ کہ میر غوث بخش 60 ءَ چہ رند ہر وہدے کہ جیلاں فارغ بیتا، میر غوث بخش ءَ مکران اور گوادر آئی ءِ سیاسی آئی ءَ ہر وخت ءَ اتکا و ادے مخلوق ءَ ملتا، میتگ میتگ ءَ ملتا۔ جی۔ اور پدا اے یک انچیں علاقے بیتا کہ سرداری نظام ءَ چہ، ہاں، دور بیتا۔ جی۔ اور لہذا ادا استیں پولیٹیکل۔ جی۔ پدا ادا مستریں گپ اش انت کہ ادے سیاسی جنز کہ انجمن اتحاد بلوچان، جی۔ واجہ کریم بخش سعیدی کہ میر غوث بخش ناکو ہیں، جی۔ آئی ءَ ادا کہ بنگیج کتگا، اے مئے وہداں چہ سر کہ مئے والد صاحب آ ٹائم ءَ سیر نہ کتا بیتا۔ والی زمانگ ءَ بلکہ۔ والی زمانگ ءَ۔ جی۔ آئی توکا سید ظہور شاہ ہاشمی یک مزنیں اہمیں کردارے بیتا، جی۔ سیاسی جنز ءِ۔ جی۔ پدا آئی سنگت عبدالمجید سہرابی، صالح محمد اسماعیل آسکانی۔ جی۔ او اے دعائیں پولیٹیکل کہ آ کماش بیتگاں، اے درس استیں۔ ہما وقت ءَ ورنا بوتگاں۔ جی۔ ایشاں درس ایکٹیو رول ادا کتگ۔ گوادر ءِ مخلوق مزنیں تعداد ءَ انجمن اتحاد بلوچاں گوں ہمگرنچ بیتا۔ جی۔ اے دو، اے سنگتاں پیسرا تحریک چلائینتا بیتا۔ جی۔ انجمن اتحاد بلوچاں ہما زمانگ ءَ اے گروپ ءَ گوشتا کہ ما مسقط ءِ حصہ نیں، جی۔ مارا ادارکی دیگ بیتا، ما دوبارہ قلات اسٹیٹ یونین ءَ پدا رہیں۔ جی۔ اے ٹائم ءَ پاکستان نہ بیتا نا۔ جی۔ برٹش انڈیا ءِ ٹائم۔ بلوچستان ءِ وتی خود مختار، نیم خود مختار حیثیت بیتا۔ جی ہاں۔ پرچہ کہ بلوچستان انچو کہ نیپال اور اے علاقہ کہ ڈائریکٹ ملکہ وکٹوریا چی کتگا، ما ایسٹ انڈیا کمپنی ءِ ماتحت دلی ءَ نہ بوتگیں۔ جی ہاں۔ مئے تعلق ڈائریکٹ خود مختار، نیم خود مختار یک اسٹیٹ ہی بیتا۔ جی ہاں۔ گڑا ادا ما اے دعائیں سیاسی مردماں جدوجہد کتا کہ ما مسقط ءِ حصہ نے، مارا یک انچیں دئیگ بیتا یا تاریخی اے یک آئی ءِ پشت ءَ، پشدر ءِ دعائیں قصہ ہستیں۔ اوکے۔ ادا اے تحریک سخت زور بوتا۔ جی ہاں۔ او اے دوران ءَ کہ پدا پاکستان کہ بنتا، گڑا ابتدائی تو ای مئی والد صاحب سے یوتھ گروپ ءِ قیادت کتگ ءَ۔ جی ہاں۔ گڑا ہمدا ہمے سرکاری آفیسراں ڈیوٹی نہ داتا۔ جی ہاں۔ گڑا یک ڈاکٹرے بیتا، گوادر ہما ڈسپنسری ءَ، آ وہدی اسپتالے بیتا، گلہ گدام کرا۔ جی ہاں۔ انو من کلا یک اسکول ہے۔ اسکول ہے۔ جی ہاں۔ ادا اشیا ڈیوٹی ءَ نیاتکا۔ گڑا اے ورنا پارٹی ءَ ہما زمانگ ءَ احتجاج کتا۔ گڑا شیخ عمر وغیرہ زینا اے فیصلہ کتا کہ اے مردماں ادا چہ بکشیں۔ جی ہاں۔ بیتا۔ بلے، ما اے چیزا جیڑگا اتوں، اے چیزا ترا چی جست کنگ لوٹگا اتوں، چونکہ ورنا وانندہ گلا چی رند بی ایس او بنتگا کراچی ءَ نا؟ 67 ءَ۔ 67 ءَ۔ بلے گوادر ءَ ہما کہ انجمن اتحاد بلوچ ءَ، مطلب، اے سیاسی توم اصل ہما کشتگ ات کہ بی ایس او رندا آتک ادا سوبمند بیت۔ نی تو پدا واجہ عبدالحی ءِ آیگ ءِ گپ ءَ ات کہ ادا آتک آئی ءَ بی ایس او بنائین۔ گڑا ڈاکٹر حئی آتک ایوبی دور ءَ۔ جی ہاں۔ ما وتی لوگ ءَ نہ بو کہ ما و خطرہ ءِ توکا اتاں۔ جی ہاں۔ نی مارا ڈاکٹر عبدالحی استیں گون ءَ۔ جی ہاں۔ نی ما سینیٹر اسحاق ءِ جی ہاں۔ آ ٹائم ءَ کرا آ وت مسلم لیگی ءَ۔ جی ہاں۔ ذہن ءَ استیں مئے گوما آیا۔ جی ہاں۔ نی مارا کس جاگہ نہ دا، مارا پولیس کے ہر جاگہ چاپا لگی۔ جی ہاں۔ گڑا اسحاق، سینیٹر اسحاق ءِ بیٹک پدا ما خفیہ وتی ہما جاگہ کو کہ کس نہ زان کہ خاندان تو مسلم لیگی ہیں۔ جی ہاں۔ خالی کئے مئے ہمراہ ہیں نا، اسحاق مئے سنگت ہیں، منی پت ہے نا۔ جی ہاں۔ او مئے قریبی تعلقات ہیں۔ جی ہاں۔ نی ما اشیا کس ادا ریڈ نہ بی نا۔ جی ہاں۔ گڑا ما ہمدا مئے چی بیت، مطلب ڈاکٹر عبدالحی صاحب تو ہم دا مئے بی ایس او ءِ جی ہاں۔ چی بنت، اگست 69 ءَ۔ گڑا ما سنگ لرزاں واجہ عبدالرحیم ظفر صاحب ءَ ونتگا، آ گوشے کہ 67 ءَ بی ایس او بنی و پدا 68 ءَ پروشی اولی سال کونسل سیشن ءَ۔ جی ہاں۔ پدا عبدالحی صاحب زی کاینت۔ اے ٹائم ءَ ایشی چہ پیسر زاناں بی ایس او ہما کہ انٹی سردار والا آ ادا گوادر ءَ بیتا انا؟ نہ بیتا۔ آئی ءَ چونا پیسرا چہ مردم گوادر یک طرفا بیتا، دو میر صاحب ہیں غوث بخش ءِ۔ جی ہاں۔ اے وہ کوسٹل ایریا، جی ہاں۔ جیونی ءَ بغیر، پرچہ کہ میر صاحب ہر وقت دورہ کتا ادا نا۔ جی ہاں۔ اور ادے مردم کہ سب کراچی ءَ شتا، اے شتگا نا۔ جی ہاں۔ ادے دعائیں دا کہ آخری ہوتا، وہ اے گڈانی ءَ چہ بغیر چاہے، یا کراچی ءَ چہ بغیر۔ جی ہاں۔ کراچی ءَ چہ بغیر تاکہ جیونی ءَ بیائے، جیونی ءَ تک اے ٹوٹلی کہ پیپل پارٹی نہ بیتا لیاری ءَ نا۔ جی ہاں۔ اودا غوث بخش بزنجو اودا منتخب بیتا قومی اسمبلی ممبر نا۔ جی ہاں۔ غوث بخش۔ جی ہاں۔ ایشی متعلق اگہ تو لوٹے من ترا پدا گپ جناں۔ جی ہاں۔ ما ہمے اشکتگا نا نیبا اولی سپورٹ بی ایس او ءِ گوں بی گوں۔ جی۔ بلے ما اے جستا اے واسطہ کنگا کہ عبدالرحیم ظفر صاحب ہوں آتا ہمے کوسٹل بیلٹ ءَ بیتگا۔ جی ہاں۔ او اے اولی سازش کہ بی ایس او ءِ پروشگ ءَ بیتے۔ انٹی سردار جوڑ بی، عبدالرحیم ظفر صاحب زی بھٹو ءِ نیمہ رونتے، او اے کہ بی ایس او ءِ جند بیتے، ڈاکٹر حئی ءِ سربراہی ءَ۔ گڑا گوادر ءَ ادے ماحول چون بیتگاں؟ تو گوشگ ءَ ات کہ ادے نا یک تانا یک بی ایس او ادے، ادے یک، ادے کوسٹل ایریا ٹوٹلی یکیں بیتا۔ جی ہاں۔ خالی مئے توکا عبدالحمید۔ بچا اے چون بیت کہ ما کہ آ ٹائما وہ مارا شنی پرشت و پروش معلوم نیا۔ کہ آنگو پرشت و پروشی ما بیتا۔ کہ شتگتیں فرسٹ ایئر وانگا 71 ءَ۔ جی ہاں۔ مئے گوں، مارا اولی سرا و عبدالرحیم مئے ہستیں شاہ ایران خلاف ءَ مظاہرے ریگل چوک ءَ۔ جی ہاں۔ ما مظاہرے اتیں بی ایس او ءِ، پولیس ءَ مئے سرا لٹ مٹ مارا شاہ ایران جت۔ خلاف ءَ چون مطلب؟ مئے بس وتی ہما ایشانی مظاہرے اتاں بلوچستان ءَ چہ ظلم کتگا۔ بلے۔ او مئے کراچی زون ءَ جی ہاں۔ اے ترتیب داتگا۔ گڑا ما جناح کورٹس ءَ اتیں، مئے گروپ درست اتکتیں، ما ہمدا مظاہرے ءَ لگتگتیں۔ جی ہاں۔ پولیس ءَ مارا لاٹھی چارج کو تو جی ہاں۔ ریگل بس اسٹاپ ءَ۔ یک دو پٹکا ما ہوں بھی وارت۔ جی ہاں۔ بلے ما تیز اتاں گوادر ریکان توکا اتاں، ما وترا، من تاکہ زیب النساء اسٹریٹ ءَ شتاں، پولیس تا نئیت منا نا۔ جی ہاں۔ رندا گڑا ما پدا اتکے، پدا جمع بیتے، ما عبدالرحیم ظفر زین ما ملتاں۔ جی ہاں۔ مارا برتے ہوٹل ءَ چاہ وارینتے۔ جی ہاں۔ نی ہمودا گپا لگتا، ما اے ٹیما انگت گوادر زون ءِ جنرل سیکرٹری آں کہ داں اتکاں فرسٹ ایئر داخلہ زورگا۔ جی ہاں۔ گڑا مارا اشاں گو کہ شما بیائے مئے تنظیم ءَ۔ او مطلب شما نہ جیڑت کہ تنظیم و یک کہ ما بی ایس او نہ، نہ، چی تا اے سرداراں فلانے اینٹی سردار، جی ہاں۔ چونکہ نی ما معلومات زو۔ جی ہاں۔ ما معلومات زو کہ پاکستان اسٹیبلشمنٹ ءَ مئے سئے چار مردم آئی سرکردگی، اے بلے مطلب چے، اے مارا انفارمیشن دیگ بیتا۔ جی ہو، ما ہمے انفارمیشن مارا دیگ بیتا جی ہو۔ کہ اے پرشت پرشتگا پاکستان اسٹیبلشمنٹ ہو رہے۔ جی ہو۔ پیپلز پارٹی ہو رہے۔ جی ہو۔ آئی ءَ مئے یکے وا چائنیز اور رشینز لابی ءِ ہما مسئلہ، جی ہو۔ آئی توکا گوشاں کہ ہستے قادر بخش نظامانی، جی ہو۔ امان اللہ گچکی، جی ہو۔ عبدالرحیم ظفر۔ ظفر۔ جی ہو۔ پدا اودا مارا سنگتاں مختلف گپ جت، الزام جت کہ چو بیتا عبدالرحیم سرا۔ نی مارا مطلب دومی گروپ ءَ گوں کہ رابطہ بی اولی سرا ما رحیم ءَ ملتے۔ جی ہو۔ او پدا آئی ءَ چہ رند، مئے سنگتاں گوں درساں کہ رابطہ کہ بی۔ جی ہو۔ او نی مختلف قصہ اتکاں کہ فنڈ ورگ بیتگاں۔ ہما روایتی گپ کہ انیگیں دور ءَ ہم اسٹوڈنٹ فنڈ ورگ بیتگاں تو نام گرگ بیتہ، نام ہم نگران ہے۔ جی ہو۔ کہ فلانا مردم کرا زر ایر بیتگاں، بی ایس او عہدیداری بیتا۔ جی ہو۔ بلکہ شاید آ مردم زاں آ کہ منی انٹرویو گوشداری او زندگ و سلامت ہے۔ جی ہو۔ آئی ءَ زر وارتگاں بی ایس او ءِ او چش بیتا، رحیم ءَ کیا، امان اللہ ءَ، جی ہو۔ چیا و دگہ لاتے بازین ءَ، شانی یک گروپے بیتا نا۔ جی ہو۔ اشاں ہستے بی ایس او پروشتا ہما پاکستان اسٹیبلشمنٹ ءِ کہ میر غوث بزنجو خلاف بیتا۔ جی ہو۔ اور عملاً بھی اشانی کردار پدا عملاً ما چارتا۔ جی ہو۔ عبدالرحیم ظفر اور امان اللہ، پرچہ کہ رندا مارا خلیجہ چہ بھی اطلاعات کا رستا کہ ما جی ہو۔ خلیجہ کہ بھی مارا اطلاع رستا۔ جی ہو۔ باریں بازیں پدا قصو پدا، مطلب، اے ٹائم بھٹو وت بلوچستان تا آپریشن کنگا ہے یا بی ایس او یا پدا سپورٹ کنگا ہے؟ آپریشن وہ 73 بیتا نا، بی ایس او 68 پرشتا نا۔ بلے اے مردم کہ روان بھٹو کرا بنتے اے سیاسی سرگرمی بیتا نا۔ بیتگا نا، ما ہمیں چیزاں گوشگا۔ بھٹو حکومت نہ بیتا، مخالفت بیتا نا۔ جی ہو، ایوب ہے۔ ایوب پدا 70 الیکشن بھٹو اتکا نا۔ جی ہو، بلے اے رندا ہوں، پدا ہمیں مردمان درسا اہم عہدہ گوں بیتگا، ہمیں کہ بی ایس او پروشگا اور بیتگا۔ جی ہو۔ اشاں پدا درساں مزنیں عہدہ گوں بیتا بھٹو ءِ آئیگا 73 کہ بھٹو، 71 کہ بھٹو نا۔ جی ہو۔ 72 ہم، او 71 کہ چیا سنبھالی نا۔ جی ہو۔ پاکستان پروشی دسمبر 71 نا نا۔ جی ہو۔ پدا اشیا چہ، ہاں۔ پدا کہ آئی اقتدار رسی۔ ما واجہ ترا چونکہ تو بی ایس او ءِ کوانی کیڈری بیتگ ئے، انیگیں دارا من کہ بی ایس او اسٹڈی کنا، منا لگی بی ایس او مئے پیرکیں ہما زہم ہے کہ ما پریما کتا و ایر کتا ہرچ کیڈٹا بی ایس او دیں، حقیقت بی ایس او مئے شریں کیڈٹ پیدا کتا۔ بلے بی ایس او مئے توکا ہمے لالچ والا کلچر، ہمے کہ وتی برات ءِ گوں برات ءِ گوں بند گلائشی، اے ہم بی ایس او مردم بیتگ، اشان نام ما نگرے چیا؟ اچھا، عرضا گوشدانا۔ جی ہاں۔ گپ اش انت کہ بی ایس او و بلوچ قوم ءِ، او بلوچ قوم بغیر بی ایس او کمپلیٹ نہیں۔ نہیں، جی ہاں۔ او اے گپ کہ اش انت کہ ہر وقت 1-2% بی ایس او توکا استعمال بوتگا۔ جی ہاں۔ مجموعی توکا مثلاً آ بی ایس او ءِ بھی فالوور بوتگا، انتہائی شریں مردم بیتگا۔ جی ہاں۔ اے بی ایس او ءِ گوں مردم بیتگا۔ لیڈرشپ ءِ درمیان ءَ مسائل پیدا بیتگاں۔ جی ہاں۔ نی بلوچ ءِ وہ بدبختی بیتا۔ جی ہاں۔ نی ہر کس ہر کس سر پدا الزام داتا، اے نیمگے سردارے، انٹی سردارے۔ جی ہاں۔ بلے بی ایس او مرچیگیں روچا بھی جی ہاں۔ بلوچ قوم ءَ سیاسی نرسری کہ مردم نرسری نہ و انی بھی بلوچ اسٹوڈنٹ کہ ہرچی پالیٹکس کنگا ہیں، آئی ءِ ہستے 80% ءَ چہ پلس آ بی ایس او ہمراہ نا۔ جی۔ اے تنظیم و مردم نے۔ بالکل۔ دو اسٹوڈنٹ نیاں تو ہستیں خالی یک اے گروپ سربراہی کنگے، چار اسٹوڈنٹ تیار کت نہ کن۔ جی۔ اگر استیں کنونشن کناں، 200 مردم جمع کت نہ کناں پورا بلوچستان ءَ۔ جی ہاں۔ مطلب چی کہ بی ایس او وتی لین وہ منتخب کتا۔ جی ہاں۔ بی ایس او وتی لین سرا روگا ایں۔ جی ہاں۔ او وقت اسکرین کا، ہر وقت چانٹی کا، چانٹی کا، چانٹی کا۔ جی ہاں۔ مردم جو استیں وتی بی ایس او توکا نہ لالچ بیتا، نہ البتہ لیڈرشپ با بوتا یا کہ مختلف چیاں توکا اور بیتا۔ جی۔ مجموعی توکا بی ایس او جند کرپٹ نہ بوتا۔ تو ہما نیب زمانگ ءَ، مطلب انی تو وت نیشنل پارٹی ءِ تہا ئے ہم، نیب زمانگ ءَ بلوچانی یکیں جماعت مرچیگیں be N P, be N P عوامی، نیشنل پارٹی، اشان تہا پرک چی گندگ ءَ؟ حالا نظریاتی نزوری است۔ درست یک آں، نظریاتی طور درست یک آں، بس ہما گپ ایں کہ منا پرچا چی نہ رستا نا، جی۔ اقتدار۔ مطلب بلوچ بدبختی ہے نا، من تو دو یک توکا ہور بیت کت نہ کنے۔ جی۔ تو اندازہ بجا اگر بلوچ، جی۔ تو منا مزنے اگر ما بدبخت مہ بیتیں، جی۔ ہرمزا بگر داں کراچی تک، جی۔ اے قوم اگر مالک بی بی ادا برو ہلمند ءَ۔ جی۔ ما دیر مریں، ما صرف گولڈ اسمتھ ءِ لین ءَ بزیریں نا۔ جی۔ بندر عباس تا پپری کراچی۔ جی۔ پپری ءَ چہ ملتان اڑنجل۔ جی۔ ملتان ءَ چہ ہلمند، جی۔ ہلمند ءَ چہ بندر عباس۔ جی۔ اے دو لین کہ کشگ بیتگاں، ڈیورنڈ لین او گولڈ اسمتھ لین۔ جی۔ ڈیورنڈ لین ءَ ہندوستان اور افغانستان سرحد جدا کتگاں۔ جی۔ بلے قلات اسٹیٹ یونین ہمائیں کہ آ چہ سئے ملکا جدا کنگ بیتا، ہندوستان، جی۔ افغانستان، ایران۔ جی۔ مطلب اکدگیں باؤنڈری ءِ تو مالک بیتگے۔ جی۔ و شتریں و آباد تریں کہ خطہ ءِ تو مالک بیتگے۔ جی۔ تو جو ہستیں چو بزگے، جی۔ تو وت واجہی، تو گنجانی واجہ انگا تو بزگے۔ واجہ ما چونکہ ما، مطلب ما اے گپا کت کناں کہ ما یک بلوچ لس نودربریا اے گلاں کت کناں، بلے تو ور راہشون یہ ون نیشنل پارٹی توکا گونے گو، تو ہم اے گپاں کنے گڑا مایوسی بی کہ بلوچ گڑا کدی ما مایوس نہ۔ نا، ما پدا مایوس بنا، تو مبے نا۔ بل بلوچ مایوس نہ۔ اے پرشت پروش، اے الزام یکی دومی گوما جنگ۔ جی ہاں۔ بلے بی ایس او دل پروش نہ بیتا، بی ایس او نی قیادت کنگے۔ جی ہاں۔ دوئیں مجموعی قوم انی بگوش کہ 67 تک بی ایس او اگر تاریخ زیرے، وہ 50 و چیزیا چہ شروع ہیں، بی ایس او ورنا وانندہ گل و فلانا۔ بی ایس او وتی راہ وتی متعین کتا۔ جی۔ بی ایس او بلوچستان توکا سرداری نظام ٹکر ٹکر کت۔ جی۔ مرچی ہچ سردار وتی علاقہ شت کت نہ کن۔ یک نوابے درگیج، جی۔ ترا اجازت ہے، نواب جالوانا بزیر، نواب ساروانا بزیر، بگٹیانی چیپا بزیر، جی۔ سرداراں بزیر، ہر کسا بزیر۔ بلوچ یکے تسلیم کنگ، بی ایس او ایشی چہ مستریں بی ایس او ہے وا۔ جی۔ کامیابی چی ہے تو منا بگوش؟ جی۔ کہ آئی یکے توکا سال توکا تو کامیاب نہ بے نا۔ جی۔ تی ٹائم کہ گوزی، ٹائم آ چہ رند، مرچی منا بگوش کہ کجا سیاسی پارٹی ہے ہمراہ ہستیں، یک طالب علمی ہے، بگوش۔ جی۔ تو گوادر ءَ گا یل دے۔ جی۔ مارا وانگا تنظیم نے۔ جی۔ ما یک یونیورسٹی ءَ برے 15 سالیں یل داتگی، آئی آر تو وتی لیڈر کتا۔ جی۔ بی ایس او ہے۔ جی۔ آئی 6 سالیں، 7 سالیں بی ایس او کراچی ءَ چہ ونتا و فارغ بیتا۔ جی۔ تربت ءَ بگر، میں بی ایس او چیئرمین ءَ بگر، وہ وکیل فارغ ہے۔ جی۔ آئی بی ایس او بگر انچوشاں تو منا بگوڑا۔ مرچی کہ بی ایس او مطلب تو انچوش کہ ڈمی آ۔ اے بی ایس او دو سیاسی پارٹیانی ڈمی آ۔ جی ہو۔ یک جائے کالج ءَ تقریر کت نہ کنا۔ جی ہو۔ چار مردم جمع کت نہ کنا۔ گڑا سر منی ادا کاؤنٹر کوئسچن ہے، شان سر شمئے دست شپکا تیرے نا۔ شما ایز اے نیشنل پارٹی، شما ایز اے بی این پی دستا بکشتا۔ بیت کہیں شر بہ با۔ اچھا، من ترا میں گپا ہے نا۔ جی ہو۔ کہ ایز اے پارٹی بچا، پارٹیانی مختلف چیز ہے نا۔ اچھا، قوم ہر جاگیا۔ جی۔ ما انچے سوالانی جواباں دات کت نہ کنا، ہستاں ذہنا۔ جی۔ بلے من تو وت کہ بیت کت کنے، متر دات کت کنا نے۔ جی۔ بلے انی ہچ سوائے ہما مذہبی تنظیماں کہ اسٹوڈنٹ گون ہیں۔ جی۔ ما اشیا اے وڑا ایر کنے۔ کہ مذہبی تنظیماں اسٹوڈنٹ گوں وتی مکتبہ فکر ءَ۔ جی۔ باقی دگہ بلوچ ءِ سیاسی مردماں کالج و اسکولاں توکا نو انٹری آں۔ جی۔ انچوشاں بلوچ قوم ءَ فیصلہ کتا کہ شما واسطہ، جی۔ شما سیاسی پارٹی ہے، شما واسطہ دروازگ بند ہے مئے اسکولاں۔ جی۔ کس کہ نئے، بس دروازہ بند بند۔ باں، جی ہاں۔ ہاں۔ ما کائیں واجہ تئی جندے کیمپین نے، ما الیکشن ءَ تو ہمائیں کہ بہر زرتا، مطلب پارلیمانی سیاست کنگ ءَ۔ نیشنل پارٹی ءَ تئی روگ ءِ وجہ چی بیتگ؟ یا کہ میں ایشی ءَ چی جست کناں، پدا تئی جستاں دیما کاراں۔ منی ایشی کہ نیشنل پارٹی ءَ ما چہ ابتدا ءَ منی خاندان، ہاں۔ سیاسی خاندانے بیتا۔ جی ہاں۔ اور ما وت ابتدا ءَ بی ایس او نہ بیتا ہم ما ہتکڑی لگتو جیل، چیان توکا۔ نیپ گورنمنٹ شتا ما ہم جیل بوتگاں 73 ءَ۔ جی ہاں۔ من، منی سنگتاں گوں، منی پیت، او گنی سنگت، جی ہاں۔ خدا بخش اے پی، اسحاق بلوچ، عبداللہ موسیٰ کہ نیشنل بینک ءَ، اے ما دو قید بیتگیں، جی۔ اے بھٹو ءِ دور ءَ۔ جی۔ درس۔ دگہ راہ نیست۔ ارے اچھا۔ چوش بیتگ کہ جی۔ من کہ، من و میر صاحب ءِ ہمراہ بیتگاں۔ جی۔ غوث بخش ءِ دگہ ہچ سیاسی پارٹی ءَ من نہ بیتگاں۔ جی۔ منی سنگتاں اعتراض کتگ تو اے پارٹی نہ بلے ایشانی ہمراہ ئے۔ جی۔ من کہ اتکاں ما برے آزاد الیکشن والد صاحب ءَ منی چی کو کنڈکٹ کو تو، چی نے، چی ہے، ضلعی ناظم ہے۔ پدا 2008 ءَ کہ الیکشن بوتاں، جی۔ او ریکارڈ توکا برو بچار کہ من کٹتا۔ جی۔ آئی گوں ادارے آنی مداخلت ءَ چہ باوجود من کٹتا۔ جی۔ بلے چونکہ اے مشرف ءِ دور ہے، وہ مسلم لیگ کا۔ جی ہاں۔ منا مسلم لیگ ءِ پیشکش کتگے، منا ٹکٹ بھی داتگے۔ جی ہاں۔ ما نوشتہ من نہ کناں۔ منی والد صاحب نواب بگٹی ءِ ہمراہ ہیں۔ جی ہاں۔ علیم عادل شیخ نے کہ انی تحریک انصاف ءِ، جی ہاں۔ کراچی ءِ صدر ہے نا؟ جی ہاں، سندھ ءِ۔ او، اے منی استیں پارٹنر کہ گوادر ءَ، کراچی ءَ آ و آ پارٹنر بیتگاں۔ بلے۔ منی پارٹنر او علیم ایشن گڈاپا، ایشانی زمین و اسٹیٹ ءِ کار بیتا دوئینانی۔ جی۔ علیم عادل شیخ ءَ منا مسلم لیگ ءِ ٹکٹ پگتا داتا۔ جی۔ منا ٹکٹ داتگے و من نہ زرتا۔ جی۔ ٹکٹ موشتا من نہ زیراں، من آزاد کہ من سیٹا کٹگا آیاں۔ جی۔ من اشکا چیا زیراں۔ گڑا نی پدا استے عمل ءَ مسلم لیگ ءَ برنتے۔ جی۔ و پدا زبردستی ہوں منا آرائینا۔ جی۔ و اے و منی بیتی رندا ایشا چہ رند منانی سیاسی پارٹی ءَ منی دو مکتبہ فکر اتاں کہ سردار عطا اللہ ءِ گروپ ءَ، یکے استیں نیشنل پارٹی ءِ گروپ ءَ۔ جی۔ گڑا ما فیصلہ کو کہ ما سردارانی ما ابتدا چہ مخالف بیتگاں۔ جی۔ کمالی گپے وزیر اعلیٰ بیتا کہ عطا اللہ مانگا وزیر اعلیٰ گوں نہ ملتگ، بی ایس او ءِ گورنر ءِ کرا بیتگاں، جی، دورس۔ جی۔ بلے عطا اللہ ءِ کرا نہ شتگاں۔ اچھا۔ میں وتی یک، خیر بخش مری کرا زندگی ءَ منی یک بی ایس او ءِ سیشن ءِ توکا ما شتگاں۔ جی۔ اکبر بگٹی منی پت ءِ پارٹی بیتا بھی نہ ملتگاں۔ من ذہنی طور سرداراں چہ متگاں دور، ذہنی طور۔ جی۔ ما میر صاحب ءِ مردم فالوور بیتگے، ہمراہ فالوور بیتگے۔ جی۔ او اگر آ تاریخ ءَ لوٹا گڑا علیحدہ من ترا پورا جی۔ چی ءَ کناں یا پدا تو لکھ کے تا آئی ءَ گڑا وہ بلائیں گپے کہ میر صاحب ءِ۔ جی۔ نی منا، منی والد صاحب چونکہ آئی نزدیکی گوں سردار عطا اللہ ءَ گوں آیا۔ جی۔ منا پتا گو کہ تو نی سیاسی چی کنے گڑا عطا اللہ ءِ کرا برو، اختر ءِ عطا اللہ ءِ۔ جی۔ من گو منا اسٹوڈنٹ لائف ءَ منا نہ شتگاں عطا اللہ ءِ کرا۔ جی۔ او باقی من نیایاں۔ ما شتاں، من گو من رواں نیشنل پارٹی ءَ ڈاکٹر مالک ءِ گا۔ جی۔ ڈاکٹر مالک ءِ گڑا گوادر ءِ سنگتاں منا قبول نہ کو۔ جی۔ نی ما پہ ضد ءَ شتاں مسلم لیگ ءَ۔ جی۔ ما چارے مینگل ءَ من نہ رواں۔ جی۔ نیشنل پارٹی ءِ سنگتاں اور آئین نام ءَ پدا آف the record من ترا گراں۔ صحیح ہے۔ نی کہ نی منی واسطہ راہ نیست۔ جی۔ من گو نی کہ ایشاں نہ زرت، آئی ءَ من نہ رواں، دگہ پلیٹ فارم نیست سیاسی۔ گڑا مسلم لیگ من کہ شتاں مسلم لیگ کرا، نواز شریف ءَ منا مزنیں عزتے دات۔ جی۔ چیا؟ بلے من چاراں منی ماحول نہ۔ جی۔ ما ہچ، گڑا ہمشیں الیکشن بوتاں، پدا اشانی ڈھائی ڈھائی سال ءِ حکومت ءِ چی بی۔ جی۔ ما سردار حال دات، ما سینئر، مئے ہر ڈویژن ءِ یک سینئر نائب صدر بیتا، مسلم لیگ ءِ اسٹرکچر۔ جی۔ ما مکران ڈویژن ءَ چہ بلوچستان ءَ سینئر وائس پریزیڈنٹ بیتگاں۔ جی۔ گڑا ما نواب ثناء اللہ، جب ما بی ایس او توکا در اتکیں ما تقریر کنیں، او تقریر نہیں، جی حضوری ہیں۔ جی ہاں۔ گڑا ما کیا گو، من گو بچا تو ہما روچی تو چیف منسٹری ئے، تو عہدہ ءَ زیر ئے۔ جی ہاں۔ گڑا ما ہما روچ تئی پارٹی ءَ یل دیں، منا وہ ٹیکہ ءُ چیزے ضرورت نہیں۔ تو مطلب اے ڈھائی ڈھائی سال ءِ مخالفت کتگا؟ انا۔ ہاں۔ من آئی ءَ گو، من گو کہ من استیں مسلم لیگ ءَ من پیسرا ذہن ءَ اتاں کہ من یل دیاں۔ جی ہاں۔ پدا کہ گورنمنٹ کہ بیت، جی ہاں۔ اے دوران ءَ نواب یل دا۔ جی ہاں۔ ما کہ نواب ءَ من گو کہ من جو استیں ہما روچ ءَ کہ ڈاکٹر مالک جی ہاں۔ وزارت اعلیٰ ڈھائی سال ءَ پورا کن، تو اے ثناء اللہ نواب وزیر اعلیٰ بے۔ بے، گڑا ما ہما روچ ءَ جدا بے۔ گڑا اے نی منی سمجھا نہ آئے گئے۔ مطلب آ ٹائم ءَ کہ تئی پارٹی نی رندا پدا نی مت کائے گا گوشدا نا۔ تو اس سے تئی پارٹی کے مراعاتانی توکا اتکنی یل دے ما مراعات نہ زرتا زندگی تو کسی کہ یک کے بے بوشی، ما وہ دگہ وڑے مردم یا نا، ما وہ جگہ منی ذہن دگہ وڑے ذہن ہے۔ جی۔ منی سنگت دو منا زان آنا۔ جی۔ ما چوشیں سرکارانی سجدہ کنوکے نہ، ما دگہ موڈے مردم یا۔ جی۔ ما وا نی بیتے نا سید ال ڈپٹی سینیٹ ہیں۔ جی۔ ما وا چیئرمین ہیں، منا نواز شریف گیشتر سید ال ما حساب نہ کتا بیتا۔ جی۔ او منی دعائیں میں چیانی کرا۔ جی۔ خاص کر نواز شریف منا ہمکدا عزت داتا کہ حدا چہ گیش۔ جی۔ بلے میں گو نہ بی سیاست، من پدا اے وجہ چہ کہ ما یل دات کہ مراعات من نام مہ بی نا۔ جی۔ گڑا اصلی ایشی چہ پیسر دوران منا سردار اسلم بیزنجو کہ مئے مزنیں فیملی ٹرمز والد صاحب ہے۔ جی۔ و اشرف محمود نا۔ جی۔ اے درستاں دعائیں روچا نشتگا و منا سیاسی بحث و واجہ کہ سردار اسلم منا گو کہ تو بیا نی وتی پارٹی ءَ پتوالے تو انگو پیم نہ بے۔ جی۔ من گو من انی نہ آیا۔ ہاں۔ ہر وقت کہ شمئے گورنمنٹ ختم بی ڈاکٹر مالک ہے۔ جی۔ نی کہ ثناء اللہ شروع بی گڑا من کئے، ما ہمے چی آتکن دسمبر 2016 ءَ۔ جی۔ تاں تئی ما گپاں چی ہمے اندازہ مان جا کہ میر غوث بخش بیزنجو صاحب ءِ وجہ تئی نیشنل پارٹی گوما نزدیکی بیتا، ہما توم کہ غوث بخش بیزنجو صاحب ءِ بلوچ سیاست ءِ تہا بیتگاں، تئی نزاں کہ نیشنل پارٹی تہا ہستاں۔ گڑا منی جست ادا اے بی مرچیگیں یک نودربری ءِ بستارا نیشنل پارٹی تہا غوث بخش بیزنجو ءِ پگر ہستیں، تو ایشی ءَ چی دلجم ئے اے وہدا؟ بچا میر غوث بخش ءِ فکر انی دنیا، بلے آ کہ میر صاحب ءِ فکر ءَ آ نے۔ جی۔ ما ایشی ہمیچو تک من باز سمجھے، تو ہمیچو گو من باز سمجھے۔ جی۔ اچھا، ما واجہ نی تئی کیمپین نیمگا کایاں، انیگیں سیاسی ایکٹیویٹیز آنی ما یکدارے ہمے اشکتا کہ غریب پارٹی، مزدور پارٹی، نیشنل پارٹی۔ ما اے اشکتا، بلے وہدے کہ ما دیستا گراؤنڈ ءَ اتکگیں، گڑا نیشنل پارٹی ءِ بارہ ءَ مردمانی، لس مہلوک ءِ تاثر سکاں پوزیٹیو نیاں۔ تیل چی وجہ چی بیت کن؟ شمئے گوں قوم ءَ، گوں راج ءَ، گوں لس مردماں یک دوری ہستے؟ بچہ قوم آ وڑ ءَ لوٹگیں چہ مارا توقع دارگا ایں۔ جی۔ آ چیز سرا ما اتکت، پورا معیارا اتکت نیایگا ایں۔ جی۔ کہ قوم مارا چہ توقع کنگ لوٹی۔ جی۔ اور قوم ءِ مرچیگیں لوٹ چی آں؟ جی۔ اے وجہ چہ کہ مارا نہ چہ دوئیں نیشنل پارٹی، آئی ءَ بھی مینگل ءَ بھی۔ جی۔ مطلب ایشی کہ قوم دگہ راہی ءَ روگا ایں، ما دگہ راہی ءَ روگا ایں۔ جی۔ تو گوشے اے وجہ بیت کن یا منی وضاحت ما سمجھ گیا تئی گپا۔ جی ہو۔ جی ہو، سمجھ گیا۔ ما نی کہاں گوادر اے موومنٹ کہ گوادر یک بلائیں گوستگیں دو سے سال تا یک زرمبشتے بنا بیت۔ بلے من چونکہ اے وتی چماں گوں دیستگاں، ما ہمدا اتاں، اے ٹائم وتی وانگ سرجم کتگا، جرنلزم کنگا اتاں۔ منی نزاں اے گوادر ہاموشی کہ 2012، 13 بیتگا داں کہ ایشی پروشگ ءِ تہا نیشنل پارٹی ءَ بلائیں کردے ادا کو۔ سید چوک مارا یاد ایں کہ ادا یک سرکاری ملازمے کہت ایں، نیشنل پارٹی ءِ راہشونانی سرا، مطلب، دست ہم چست کن، بدتمیزی و بد اخلاقی ہم کنتے، بلے نیشنل پارٹی ءَ برجا داشت نہ کو، پمشکا حق دو تحریک ات، نوکیں چونز بنتا۔ شمارا نہ لگی، شما وت ما وتی دیوان ءَ کدی نندے ایشی بارے ڈسکس کنے؟ شمارا گراؤنڈ رستگا شما نزو؟ گراؤنڈ اے 2013 نہ، من کہ نہ، نہ، انی گوشگ نہ، 2013 بغیر تاکہ 21 ءَ۔ یک ءِ دوران۔ اے خاموشی، خاموشی جی ہو، اے ما مطلب شی کہ ابتدا ما وت کت۔ جی ہو۔ او مئے وتی کمزوری و نالائکی ءَ کہ ما دیما برت کت نہ کت۔ جی ہو۔ یا مخلوق مئے نیما ہمیچو آئیگا یا جی ہاں۔ کہ ہما کہ فکرے کہ استیں علاقہ ءِ توکا آیا، اے چیز ملا آرت، دیما آرت۔ جی ہاں۔ مطلب تو اے گپا ایز اے راہشون مننے؟ ما منگا ایں کہ واقعی شما دست پدا ما بردا چی کت نہ کت۔ جی ہاں، جاری کت نہ برجا نہ۔ ملا یا پدا دست کمک کیا و یعنی امدادا چا کار دیما برت۔ جی ہاں۔ نی دوران ہرچ واقعہ بیتگاں۔ جی ہاں۔ شما وت آئی شاہد ہے کہ آفیسر آرتگاں، ملا یا اوشتارینتگاں، بلائیں پوجی۔ جی ہاں۔ انچ انچ واقعہ قصہ ما و یکیا خالی جلوسے کشتہ کہ 4 بجہ مئے ختم بیگیں، مارا لٹ دات کہ تو وت بھی گپ جت نا۔ جی ہاں۔ او صبر نہ کتے کہ ما 4 بجہ ختم ہی کنے۔ ہاں۔ آئی چہ مارا پیسر 2 بجہ لٹ کٹ کتے۔ اے معلوم ہے کہ ما کٹ کنے۔ جی ہاں۔ ملا پلانٹ کنگ بیت اصلی۔ اچھا، ما دو چوائس بھی دیاں شنتا تو کیا سلیکٹ کنے و پرچہ کنے؟ حمل کلمتی، مولانا ہدایت الرحمان۔ بچہ ما دوئیناں نہ کناں۔ وجہ؟ وجہ اشیں کہ حمل ءَ گوادر ءَ ترقیاتی کار ہچ نہ کتا۔ منی ترقیاتی کار چاپڑا ءِ بندگ و بند ءِ بندگ و لالچ نے۔ جی ہاں۔ منی ترقی اش کہ ایجوکیشن، جی ہاں۔ ہیلتھ، اے توکا کار بکتنے، قومانی کہ ایجوکیشن صحیح بی، جی ہاں۔ آ جستیں قوم دیما رواں۔ جی ہاں۔ ما استے یک پیداگیران ٹیم جوڑ، ملا ہوں انی جوڑ کنگا ایں۔ جی ہاں۔ اور اے ہما مردماں، اے ہرچی کہ حمل ءِ ہمراہاں تو ملا ءِ ہمراہاں، جی ہاں۔ اشانی پیرک مئے ہمراہ بیتگاں۔ جی ہاں۔ تو اشی ہر کم ہرا مئے چک پدا آیانی چک پدا جی۔ حمل ءِ و ملایانی ہمراہاں نماسگ۔ جی ہاں۔ اے ہما تسلسلاں، ہما خانداناں کہ پیسرا چہ ہما ہور بیتگاں، انی ملا ءِ کرا بھی ہمائیں، حمل ءِ کرا بھی ہمائیں۔ جی ہاں۔ گڑا نیشنل پارٹی چوکہ بلوچستان ءِ تہا بابا بزنجو ءِ ہما فکر ءِ منوگریں، اگاں وتارا گوشیت نہ تو چوکہ گوں بھی گپ واضح کتا۔ وجہ چی ایں؟ گڑا اے مردماں مطلب آ سیاست و بلائے تو قوم چی لوٹگے، آ قدم آ ڈیلیور کت نہ کنے یا آ راہ ءَ شت نہ کنے۔ بلے ہمے سیاست اے گراؤنڈ والا اے حد ءَ چیا ڈیلیور کت نہ کنے کہ قوم ءَ را یک راہ بدنت گو۔ اچھا، بلوچستان ءَ ہچ سیاسی پارٹی ڈیلیور کت نہ کنا۔ بلوچستان اے ٹائم ءَ یک کالونی ہے۔ جی ہاں۔ آ استے ہما جاگہ واجہ منتخب کنگ لوٹی۔ جی ہاں۔ نہ حمل ءَ چوشیں حیثیت یا نہ کیا ملا یا استے۔ جی ہاں۔ مثلاً آئی درور و انیشی کہ ملک شاہ اتکا۔ ہاں۔ گپ جند کٹت کہ ملک شاہ و آئی۔ گڑا جی ہاں۔ ما بحیثیت جرنلزم ءِ نودربر، ما اے چیز اشکتگ کہ ہمے ٹائم ءَ الیکشن بیگا، الیکشن کمپین ءَ نیشنل پارٹی ءِ باقاعدہ ہما مردم کہ تئی واسطہ ورک کنگا بیتگا۔ من نزاناں اے گپ پلیڈی ءَ بیتگاں یا ایز اے جرنلسٹ ما اے گپاں بکناں، منی، ما اشکتگاں کہ بھئی شما ڈاکٹر صاحب ءَ مزنیں ووٹ ءَ بدیتا، کسانیں ووٹ ءَ پرواہ نے، میر حمل کلمتی ءَ بدیتا۔ تئی جند پارٹی توکا اگاں اے وڑیں مردم موجود ایں، تئی ہیالا اشرف حسین ءِ پیغام لس مردم ءَ شت کاں، سر بیت کاں؟ بچا لہتے کمزوری بیتگاں، جی ہاں۔ مرد سنگتانی۔ جی ہاں۔ بلے مجموعی طور ءَ جو ہستے، اگاں ایشی ءَ نو کمنٹ بکناں، وہ شتر ایں۔ شتر ایں۔ شتر ایں۔